السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چودھری صبر شیراز۔ اس ٹائم جناب جی ویڈیو دسی رہیا ڈھیری سلطان پور، ٹھیکریاں، چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، 17 اگست سن 2023۔ ناظرین، اے ماڑے اپنے گراں نی ویڈیو ہے۔ اصلی ناظرین، اج ویڈیو نا بنانے نا مقصد اے ہے کہ جیڑا منگلا ڈیم نا لیول تقریباً اج 1242 تقریباً پورا ہے۔ تھوڑا گھٹی وی سکنا ناظرین، تھوڑا ودھی وی سکنا، صحیح میکی نہیں اس طرح پتہ، میں معذرت کرنا۔ لیکن ناظرین، اج نی ویڈیو بنانے نی فرمائش کیتی ہے ماڑے کزن چودھری شبیر، جیڑے امریکہ وی بی کے تکسن ویڈیو، انہاں نے کہار تساں تکسو، او وی دسن نال انشاءاللہ۔ تے باقی ناظرین، اساں منگلا ڈیم نی بہت بڑیاں قربانیاں دتیاں، تساں سب ویڈیو تکے جے کے۔ اے ناظرین، اگے جیڑے کہار اسی چودھری شبیر صاحب، جیڑے اس ٹائم امریکہ تو بی کے تکسن ویڈیو، انہاں نا کہار ہے۔ انہاں نے والد محترم ناں سی چودھری جلال الدین مرحوم، تے انہاں نا کہار ہے۔ پلس ناظرین، جیڑے نیو کاسل نے کونسلر آ جناب چودھری مہربان صدیق، اے انہاں نا کہار وی ہے نالے۔ اساں تکی سکنے ناظرین، کتنیاں بڑیاں قربانیاں دتیاں۔ لوک آخنے آ کہ تساں معاوضہ گھندا ہے، زمین بدلے زمین گھندی ہے، جیڑے تساں نے مکان ڈبے اس نے تساں پیسے گھندے آ۔ میں انہیں سب اے گزارش کرنا کہ جتنے اساں پیسے دتے آ، ساڑے کولوں تساں پیسے چائی گھنو، اساں کی اتنی جگہ دیو۔ پلس ناظرین، جیڑیاں ساڑیاں والد نیاں قبراں ڈیم وچ اساں، ساڑے بھائی، ساڑے رشتہ دار جیڑے اس ٹائم ڈیم وچ آں، کیا انتظامیہ اساں کی واپس قبراں دئی سکنی ہے؟ اے ناظرین، تساں تکی سکنے ہو، اے ساڑی اپنی زمین ہے جیڑی اس ٹائم پانی کھلتا ہے، ککرے بوٹا وی ڈٹھا اتنا بڑا۔ تے باقی اگے جے کے تساں تکسو قبراں وی جیڑیاں منگلا ڈیم وچ ڈبی گئیاں۔ اگے جے کے چودھری ندیم قربان نا انٹرویو سنیو، اوورسیز ہے، انگلینڈ تو آیا۔ تے باقی میں دعا کرنا جتنے مسلمان فوت ہوئے، اللہ تعالیٰ انہاں جنت نصیب فرمائے۔ تے اللہ تعالیٰ اگے دعا کرنے آں کہ اللہ تعالیٰ ہر بندے کی خوش باش رکھے، آمین ثم آمین۔ ناظرین، اج 17 اگست ہے، ماڑی سوچ مطابق ڈیم تقریباً تھوڑا جہا گھٹ ہے جا، 1242 نہیں ہویا پورا، شاید ہوئی وی گیا ہوئے، شاید نہ ہویا ہوئے۔ تے چلو، اینی وے ناظرین، اگر کوئی ماڑے بولنے وچ کوئی غلطی، میں معذرت کرنا۔ اے دوست ناظرین، اک مچھی نال اپنا سی، تے نال میں اس نے مچھی وی بیٹھا سا، میں چلو نالے ویڈیو بنی جاسی، کیونکہ ویڈیو جیڑی چودھری شبیر صاحب نے کہار دسیا، او ناظرین دسنا مشکل ہو جانا سی تھوڑا جہا۔ تے اے ناظرین ساڑی اپنی ٹینکی ہے پانیاں نی، ماشاءاللہ، باقی نالے تکو ساں۔ باقی جے کہ اگے مسجد تکسو ساں ساڑی، تے باقی اگے جے کہ ڈاکٹر مشتاق احمد چودھری صاحب نے کہار تکسو۔ ناظرین، ڈاکٹر مشتاق احمد چودھری او آں جنہاں نیو ٹاؤن چکسواری وچ جس ٹائم انہاں نی والدہ فوت ہوئے ساں، می شک پینا تقریباً انہاں نی والدہ نی دوئی قبر سی اتھے یا تری۔ انہاں نی کاوش نال ناظرین، جیڑا جنازہ گاہ وچ بلیڈا لگا سی، سابقہ وزیر اعظم چودھری عبدالمجید صاحب وی بائی لائی کے انہاں ناظرین ماشاءاللہ بلیڈا مروایا سی، اور قبرستان وی انہاں نی خوبصورتی نال تھوڑا بنتا سی۔ تے مزید دعا کرنا انشاءاللہ اور مزید خوبصورت بنے۔ باقی انشاءاللہ جنازہ گاہ نا جیڑا کم ہے او وی میکی اپنے ذرائع نال پتہ لگا ناظرین، بہت جلد شروع ہوسی۔ تے ناظرین، اے جیڑا اس ٹائم تساں تکی رہے ہو کہار سامنے اگے اینڈ پر دسنا ہوسی جیڑا مسجد کول بیک سائیڈ، اے ڈاکٹر مشتاق احمد چودھری صاحب نا۔ تے اس ٹائم ناظرین او میرپور ہونے آ تے ڈیوٹی چکسواری دینے آ۔ اللہ پاک سب خوش رکھے، آمین ثم آمین۔ اے ناظرین جے دیوار نظر آئی رہی ہے، اے ڈاکٹر مشتاق احمد چودھری صاحب نا کہار ہے۔ تے باقی اگے جے کہ سو ناظرین، میونسپل کمیٹی چکسواری چیئرمین چودھری نعیم حسین پیال، انہاں نا قبرستان ماشاءاللہ بہت خوبصورت ہوسی، او وی تکے تھوڑا اگے، اس نال تھوڑا اگے ہوسی، اے نہیں ناظرین، کیونکہ اس تو علاوہ ایک ماشاءاللہ اتھے بڑے پھلاں نے بوٹے لگے ہیں، او سی۔ تے باقی اس تو علاوہ پھر چودھری طفیل حسین جیڑے اس ٹائم یو کے وچ آں، تے 4 دن پہلے انہاں گزارش کرتے سی تقریباً میکی 5 دن کہ ویڈیو بنا، انہاں نے قبرستان نی اور ڈیم نی بنائی سی۔ تے اور بیرسٹر اکرام حسین چودھری، انہاں نا گراں وی دساں نالے۔ تے اینڈ پر ناظرین ساں چودھری ندیم حسین جیڑے انگلینڈ تو آئے ہیں، انہاں نے والد محترم چودھری قربان حسین مرحوم، انہاں نے بیٹے دا خیال کرساں، تھوڑا او سنیو۔ تے باقی لاسٹ پر ڈھیری سلطان پور نا تے ڈیک ہوسی، او وی تکیو۔ اے ناظرین ساڑی مسجد ہے ماشاءاللہ، ایتکی جیڑا اپر قبرستان سو تھوڑا تک سو اس کی کنکریٹ کری اوڑیا سارا، جیڑا کچا زمین سی، اس وجہ تو ناظرین پانی ادھا ادھا فٹ تقریباً آیا ہوسی، تے ویسے ناظرین اے فل بھرن جانی ہے۔ تے باقی دعا کرنے اللہ تعالیٰ سبھے خوش رکھے۔ اگر ماڑے کول کوئی بولنے وچ غلطی ہوئی، میں معذرت کرنا۔ تے باقی دعا کرنے اللہ تعالیٰ سب خصوصی کرم فرمائے۔ آمین ثم آمین۔ جزاک اللہ۔ السلام علیکم، میں چوہدری ندیم چکسواری تھوں بولی رہیا، ٹھیکریاں تھوں۔ تے اساں منگلا ڈیم نے متاثر ہاں۔ اے تکو جی کنی سوہنی مسجد ہے، پانیے نال لگنی پئی۔ او پار تکو پیو دادے نا قبرستان پانیے وچ ڈبی گیا۔ نہ اتھے کوئی سہولت ہے، نہ بجلی فری ہے۔ حالانکہ منگلا ڈیم جلے بنتا سی، انہاں آخیا سی بجلی فری دیساں ضلع میرپور کی۔ کوئی بجلی نہیں، جیڑی لبنی وی ہے وے، او وی ادھا ٹائم لبنی ہے، ادھا ٹائم لبنی کونی، کسے ویلے ڈم ہونی ہے، کسے ویلے فل آئی جانی ہے۔ تے اتنی اساں باڑیاں نے پیسے وی چائی کندے، کالونی جگہ وی چائی کندی ہے، لیکن قبراں تکو پیو دادے نیاں، انہاں نا وی اساں کی کچھ سوچنا چاہینا سی۔ نسی گئے آں اتھوں چھوڑی تے اپنا علاقہ تے عوام سوچے کچھ تے اس نے بارے چ وی کوئی حل کڈھایا جائے۔ شکریہ جزاک اللہ۔ مہربانی، شکریہ۔ تھینک یو۔ اے چوہدری ندیم قربان صاحب آ، اوورسیز انگلینڈ توں آئے آ، تے انہاں نا شکریہ ادا کرنا، قیمتی وقت دتا۔ جزاک اللہ، تھینک یو۔ اے ناظرین، گزشتہ کچھ دن پہلے ڈیک نی ویڈیو بنائی کے چاڑھی سی میں، اگے تساں ناظرین تکی سکنے ہو۔ اتھے کوئی سیفٹی نہیں ناظرین، پائیں موٹر سائیکل تھلے جائے، پائیں گڈی تھلے جائے۔ اگے جے کہ ناظرین، ڈیک تکسو بہت کلوز ہے۔ اج ویڈیو نہیں اسی بنائی ہے، جتھوں جا بیٹھی سی ناظرین، عوام علاقہ اپنی مدد نال انہاں اتھے گیڑا بوایا سی، جیڑا پٹھے نا ہونا۔ تے باقی میں دعا کرنا اس نا کم ہوئی جائے جلدی، تاکہ عوام علاقہ کی کوئی مشکل نہ ہوئے۔ شکریہ، جزاک اللہ۔